راڻيپور مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر قربان علي ميمڻ موجب، درگاهه حضرت سچل سرمست رحمت الله جي اڳوڻي سجاده نشين ڊاڪٽر سخي قبول محمد فاروقي جي ستين ورسي درازا شريف ۾ ملهائي وئي. درگاهه حضرت سچل سرمست جي موجوده سجاده نشين پير خواجه عبدالحق فاروقي جي ڀائرن خواجه نجم الحق فاروقي، خواجه صلاح الدين فاروقي صوفي سنگ سان گڏ مزار تي حاضري ڀري عرق گلاب جي پاڻي سان غسل ڏئي گلن جي چادر چاڙهي ملڪ جي خوشحالي لا خاص دعائون گهريون ويون. ورسي جي موقعي تي صوفي فنڪارن فقير نذير احمد، رانجهن فقير، وريل فقير الله رکيو کوکر، اياز کوکر حضرت سچل سرمست جو ڪلام پيش ڪيا. ورسي ۾ سرمست جماعت جي مريدن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ورسي جي موقعي تي سيڪيورٽي جا انتظام سخت ڪيا ويا هئا.